ایمان ائتدیک آهنگینین آموزشی، قسمت اول، اجرا به صورت نرمال، سونرا آموزش. بو اجراسی ایدی. کئچک ایندی بو قسمتین آموزشینه. اول میزان ایکینجی بارماق دو پرده‌سینی توتور، بیرینجی بارماق سی. آهنگیمیز سه‌گاه دستگاهیندادیر. بعضا لا بکار اولاجاق، بعضی یئرده لا بمل ایشله‌نه‌جک. ایکینجی بارماق دودا، بیر سی‌ده. راست چپ ووراجاغیق بیر دنه دو سی. بو حالتده. یئنه‌جک بیر ایله دو راست، ر چپ. پس اولدو دو، سی، دو، ر. دودا آزجا دایانیریق، زامانی چوخدور. سی‌نین زامانی آزدیر. پس اولدو دو، سی، دو، ر. مضرابلار راست چپ اولدو. گئدیریک او بیری میزانا، ایکینجی بارماق گلیر سی، بیر لادا اولور. اولاجاق سی، لا، سی، دو. یئنه راست چپ. اول سی‌ده آزجا مکثیمیز وار، نقطه‌داردیر نوتوموز. پس اولدو سی، لا، سی، دو. سرعتی بئله اولور. چیخیریق بیر پرده